بآواز بلند صلوات پڑھو۔ میݙے مولا دی عظمت تے ہک ہور صلوات پڑھو چا۔ اللہم۔ آخری مراحل وچ مجلس ہے۔ ماں حسین دی میݙے عزت دار بھرا دے مزید بخت وچ بلندی عطا فرماوے۔ مالک بھائی شاہد، بھائی علی عباس دے آواز کلام عزت بخت وچ بلندی عطا فرماوے۔ چاچا جی ہوݨاں دا سایہ مالک انہاں دے سر تے قائم و دائم رکھے۔ بادشاہ ہوݨاں دا صدقہ مالک امام حسین دے ذاکرین مالک سفر بے خطر فرماوے۔ زندگی دی محافظت امام زمانہ بادشاہ دے ہتھے ہووے۔ جتنے عزادار تشریف فرما ہو، بالکل ہی وطن وی گھر ہے۔ بھائی مسلم، بالکل اختصار نال، کیونکہ میرے کوں بھائی جان حکم کیتا ہے جو 11 جمادی الثانی ہے، تے محمد دی بیٹی دے حوالے نال ہک قصیدہ تے مصائب بی بی the. تے تہاݙا دل ہووے، انشاءاللہ 29 جنوری میݙے بھائی کول بختاورے تے امام حسین دے ڈھیر سارے ذاکر پڑھݨ والے ہوسن تے میں وی 9:30، 10 بجے حاضری لازمی ݙیساں۔ تہاݙا دل ہووے تے میں اس بی بی the قدر دا قصیدہ پڑھداں۔ جیو، جیو۔ نہیں بھائی۔ بھائی بتول دا قصیدہ پڑھݨ والا حسین ہووے، سݨݨ والا اللہ ہووے، تݙاں پتہ لڳسی کہ محمد دی بیٹی کتنی قدر دی مالک ہے۔ میں بسم اللہ کراں۔ کتنی عزت دی مالک ہے۔ حجاب اللہ مستور، اللہ دا پردہ بی بی۔ تہاݙا ساراں دا ٻولݨ تے دل ہووے تے بابا جی، بڑا عظیم جیہاں سوہݨا جیہاں، بھائی محسن رضا، بڑا عظیم جیہاں قصیدہ پڑھݨا چاہنا۔ تے میݙا دل ہے بھئی قصیدہ ہی بزرگاں دے لہجے چ، مطلب جیویں بزرگ پڑھدے ہن۔ تے آؤ بسم اللہ، تیݙی ہݨ ٹھیک ہے تے میں 7، 8 منٹ پڑھدا آ جا۔ تیݙی زندگی دراز ہووے، تھک ڳیا، کیونکہ صبح دی مجلس شروع تھئی تے ایں ٹائم تک۔ دھیاں بتول دیاں، دھیاں بتول دیاں۔ تیݙے بخت وچ مزید اضافہ فرماوے۔ اور ایں وستی سمیت شالا وسدا آباد شاد رہوے۔ ایں وستی دے اتنے بزرگ دنیا چھوڑ ڳئے، بالخصوص میرے بھائی دے اتنے بزرگ، ݙاݙا ݙاݙی، ٻئے وی جتنے دنیا چھوڑ ڳئے، لنگر طعام، بالخصوص بابا مرید ہاشم، مالک ایں لنگر طعام نذر و نیاز ذکر دا ثواب مالک انہاں بزرگاں دے روح تک پہنچاوے۔ مالک اعلیٰ علیین مقام عطا فرماوے۔ اس شہنشاہ دے مالک درجات بلند فرماوے۔ تے تہاݙا دل ہووے تاں قصیدہ بی بی سیدہ دا پڑھݨا چاہندے۔ ݙساں میں کیویں جو کیا سیدہ ہے، نبی تے خدا دی ادا سیدہ ہے۔ سبحان اللہ۔ میں کیویں جو کیا سیدہ ہے، نبی تے خدا دی ادا سیدہ ہے۔ ݙساں میں کیویں جو کیا سیدہ ہے، نبی تے خدا دی ادا سیدہ ہے۔ ݙساں میں کیویں جو کیا سیدہ ہے، نبی تے خدا دی ادا سیدہ ہے۔ اختر بھائی، میں بسم اللہ کراں۔ کیا بات ہے بھائی، ملک دے مشہور پنج چینلاں تے تقریباً، ساݙے ملک پاکستان دے مشہور پنج چینلاں تے لائیو پئی چلدی ہے۔ تے میرے بھائی دی سال دی محنت ہے۔ تے آخری مراحل اچ مجلس، میں بی بی سیدہ دی عزت دا، شان دا ہک شعر پڑھنا ہے۔ شان دا ہک شعر۔ بھائی جان، تیݙے میݙے مرشد علی دا لقب ہے قسیم الرزق امام۔ ایویں نا سر، قسیم الرزق، اللہ دا رزق ونڈاوݨ والا حسن دا بابا۔ بھئی کیڑھی ڳل ہے؟ بھئی ڳل ہے۔ ہک قسیم الرزق امام، قسیم الرزق امام، ٻیا علی علم دا دروازہ ہے۔ علی علم دا دروازہ ہے۔ قسیم الرزق امام جیڑھا اللہ دی کائنات کوں رزق تقسیم کریندے۔ بھائی جان، اس بی بی the اور حضرت مولا امیر المومنین دے موازنے نال بڑا عظیم جیہا شعر پڑھنا چاہنا کہ بھائی، اے مردے زندہ کریندا علی ہے، کائنات دی روزی ونڈیندا علی ہے۔ کیا بات ہے بھائی۔ اچھا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، زندگی ہووے بھائی۔ انج نہیں پورا پنڈال ݙوہیں ہتھ بلند کر کے، حیدری سکبل زندگی ہونے کی بھائی۔ اے مرتضیٰ کردا علی ہے جہان دی روزی ونڈیندا علی ہے، جہان دی روزی ونڈیندا علی ہے۔ علی مختار، علی سردار، علی توں ݙیندی غذا سیدہ۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ ماں حسین دی قبول فرماوے، ماں حسین دی قبول فرماوے۔ میں بسم اللہ کراں۔ بی بی آہدی ہے، میݙے پیو دا تخت او سنبھال گھدا ای او قانون اتے بدلا نہیں۔ او ڄاݨے حق نہ پیا ݙے، اوندے منبر اتے میݙے پاک گواہ۔ ماتم کر چھوڑا یار، ماتم کر چھوڑا۔ میں صدقے، جی، جی نوکر ہاں، جی نوکر ہاں، جی، میں، اچھا، اچھا، میں نوکر ہاں۔ بی بی آہدی میݙے پیو دا تخت او سنبھال گھدا ای او قانون اوندے بدلا نہیں۔ او ڄاݨے حق نہ پیا ݙے، اوندے منبر اتے میݙے پاک گواہ۔ یعنی ریت تے تساں مسائل سݨدے ہو چاچا۔ او قتل حسین تے قید علی آہدے، میݙے سامݨے رولا نہیں، میݙی پترا باجھوں نبھ ویسی، میݙی دھی بازار۔ الحمدللہ بھائی، میں صدقے تھیواں۔ جی بابا جی، میں نوکر ہاں۔ جتنے ماتمی ویݨ کر کے روندے پئے ہو، مظہر عباس، جی بابا۔ اچھا۔ بی بی آہدی میݙے پیو دا تخت او سنبھال گھدا ای او قانون اوندے بدلا نہیں۔ او ڄاݨے حق نہ پیا ݙے، اوندے منبر اتے میݙے پاک گواہ۔ او قتل حسین تے قید علی آہدے، میݙے سامݨے رولا نہیں، میݙے پتر اٹھے۔ میں صدقے تھیواں۔ الحمدللہ بھائی جان۔ دھیاں بتول دے راضی ہووݨے۔ میݙا وطن ہے، میݙا گھر ہے۔ آپ بانی، آپ بانی ہے۔ چلو، بی بی سیدہ دا ویݨ، ݙو ویݨ میں چا کرینا، ہک ویݨ میں بھرا دی وی منت کریساں۔ زندگی دراز ہووے، جتنے ماتمی ویݨ کر کے روندے پئے ہو، جیندے دروازے تے نبیاں دا سلطان رک ویندا ہئی۔ اللہ گواہ ہے ویرن، اللہ گواہ ہے، جݙاں نبی بتول دے دروازے تے آوے ہا، اللہ جبریل کوں بھیجیندا ہئی، ونڄ میݙے سوہݨے نبی کوں آکھ، او بی بی دے دروازے تے کھڑا رہے، متاں میݙی بتول وال کھولی ٻیٹھی ہووے۔ میں صدقے تھیواں، جیندے دروازے تے جوانی ہووی، نبی کئی کئی گھنٹے کھڑا رہندا ہے۔ نبی دے بعد بھئی علی عباس، انہاں مسلماناں حالت کیڑھی بݨائی ہے۔ در سیدہ دا ہے بدل سپاہ دا، کمینے دے ہتھ وچ ہے شعلہ بھاہ دا۔ کمینے دے ہتھ وچ ہے شعلہ بھاہ دا۔ غماں توں چھوڑے علی مجبور، علی کوں روندا ݙٹھا سیدہ۔ یا حسین، میں صدقے تھیواں، جی ویرو۔ اچھا، اچھا، میں نوکر ہاں۔ تے ہک ݙو بندہ نہیں، حلقے دا ماتمی قاسم میرا سر دا پرسہ ݙے چھوڑا۔ ویرو سارے رل کے سر دا پرسہ ݙے۔ نبی دے بعد انہاں دروازے دی کیڑھی حالت کیتی ہے محسن بھائی۔ در سیدو، صبح دی مجلس شروع تھئی ہے تے ڈیوٹی کرݨ لڳے ہو۔ بھئی علی عباس، جی چاچا۔ اچھا، اچھا، تہاݙی زندگی دراز ہووے، اللہ گواہ ہے، چاچا جی، نبی دے بعد مسلمان بتول دے دروازے دی مدد دی حالت کیڑھی کیتی ہے۔ کرے سیداں دا بدل سپاہاں دا، کمینے دے ہتھ وچ ہے 16 پاہاں دا۔ کمینے دے ہتھ وچ ہے 16 پاہاں دا۔ الحمدللہ، سوہݨا رلے۔ چاچا جی، شالا دھیاں دے پردے سلامت ہوون۔ چاچا محمد خان، پھوڑی وچھائی وے۔ اللہ گواہ ہے، رتوکی او بی بی آئی ٻیٹھی ہے، جیڑھی شام وچ ٻہہ ٻہہ کے سفر کریندی۔ او بی بی ماں دی مکان جھلݨ آئی ٻیٹھی ہے۔ اوں بی بی دے دل وچ ہئی جو میݙی ماں دی شہادت دا مہینہ ہے، آخری ذاکر میݙی ݙکھی ماں دے درد پڑھسی تے میں روساں۔ ماتمیاں داراں اوں بی بی دے، اوں بی بی تک تے ماتمی دی ہائے پہنچ ونڄے، تیݙی ہائے دی گواہ بݨ ونڄے۔ 4 گھنٹے چپ کر کے کھڑی رہی۔ اللہ گواہ ہے، نبی دا لکھیا ہویا کرسی والے کوں پیش کیتا سی۔ پہلی کرسی والے ݙوجھی کرسی والے کوں ݙتا ہے، ݙوجھی کرسی والے تریجھی کرسی والے کوں ݙتا ہے۔ درجات بلند ہوون میرے بابا سردار علی خان دے۔ او پڑھدے ہوندے ہن، 400 کرسی لڳی ہوئی ہئی۔ ہر کرسی دے بعد حسین دی ماں ٻڈھڑی تھیندی ڳئی۔ 4 گھنٹے بعد آہدی ہے، چاچا سلمان، میں ݙاڈھی تھک پئی ہاں۔ ہائے، میں صدقے جیواں۔ 4 گھنٹے بعد آہدی ہے، چاچا سلمان، میں ݙاڈھی تھک پئی ہاں۔ سیدزادہ گاݙی والا نے ٹردی ٹردی نبی دی قبر تے آئی ہے۔ ویرݨ، اللہ گواہ ہے، تیݙی سیݨ پیو دی قبر تے جھل پئی ہے۔ بی بی آہدی ہے، نبیاں دا سلطان قبر توں ٻاہر آ، دھی خالی ول آئی۔ ہائے، میں صدقے جیواں۔ بی بی آہدی ہے، قبر توں ٻاہر آ، دھی خالی ول آئی ہے۔ اللہ گواہ ہے بھائی محسن آلا، دور دا سفر کر کے آئے، سوہݨا عزادار ہے میݙی سیݨ دا۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے، اللہ گواہ ہے، نبی دھی دے چٹے وال چمن، وال چم کے آہدے، میݙی دھی، میݙے دربار اچ ڳئی ہاویں، میݙا لکھیا پیش کریں ہا، میݙا ناں چاویں ہا، لوک تیݙی عزت کرن ہا۔ او جیڑھا حلقے دا ماتمی ہے ٻیٹھے، جیڑھا نبی آکھے، میݙا لکھیا پیش کریں ہا، میݙا ناں چاویں ہا، لوک تیݙی عزت کرن ہا۔ اللہ گواہ ہے، بابے دی قبر تے جھل کے رو رو کے آہدی ہے، میں تیݙا لکھیا ݙکھیندی رہ ڳئی، قسم پتراں دی، میں تیݙی رہ ڳئی، قسم پتراں۔ ہائے، میں صدقے، میں صدقے، میں صدقے، سارے رل کے پڑھ سکدے ہو۔ میں تیݙا لکھیا ݙکھیندی رہ ڳئی، قسم پتراں دی، میں تیݙی رہ، ہائے ہائے، قسم پتراں دی، میں تیݙی رہ ڳئی۔ تماچے کھا کے تے حق لٹوا کے، او قبر نبی دے جھلی سیدہ۔ انج نہیں بھائی، آخری پرسہ ہے۔ میݙا دل ہے بابا کوڑو شاہ جی، ساری ݙیہاڑ نوکری میݙی سیݨ دی کیتی۔ تہاݙی ݙاݙی دا ویݨ پیا پڑھداں، منت کریساں، ہک دفعہ اتھے سامݨے آسو، ہک دفعہ سامݨے آسو۔ بھئی عباس، توں ہی امتی ہے، میں ہی امتی ہاں۔ اے جیڑھے امتی ٻیٹھے ہو، سارے رل کے انہاں سیداں کوں مکان ݙیو۔ اللہ گواہ ہے، کہیں دی دھی کوں کوئی مارے، کوئی برداشت کرے نا یا کوئی نہ۔ اللہ گواہ ہے، کہیں امتی دی دھی کوں کوئی مارے، برداشت نہیں تھیندی۔ لوک نبی دی دھی کوں مریندے۔ آہدی بابا حق نہ ݙیوے نا، اے نہ آکھنا بتول مسئلے کوں بھل ڳئی ہے۔ میں صدقے دی۔ تریجھی وصیت کیتی جو میری قبر دا نشان مٹا چھوڑیں۔ چلو، ساکوں پورا سال انتظار ہئی جو کݙاں چڑھسی جمادی الثانی دا چن، تے اساں حسین کوں حسین دی ماں دا پرسہ ݙیسوں۔ ایویں نا بھائی، اے او بی بی ہے جیڑھی بی بی کوں حالے تک شبیر قبر اچ روندا پئے۔ میں صدقے ݙیواں کہ کوں حالے تک 12واں بادشاہ رات ٻیٹھا روندے۔ ماتمی اللہ گواہ ہے، میں ہک زمانے دی ڳل چا کرینداں، میں زمانے دی بھئی عباس زمانے دی ڳل کرینداں۔ میں بھیݨاں دا بھرا، اللہ نہ کرے میݙی دھی دنیا توں ٹر ونڄے، میں چاہساں نہیں یار، جیڑھے جیڑھے میݙے وسبے وسیب والے ہن یا جنہاں دو میں وینداں، ٻئے نہیں تاں او جنازہ ہی کرسن۔ ہیں؟ میں صدقے تھیواں، اللہ گواہ ہے، ہر کوئی چاہندے کہیں دی ماں دا، کہیں دی بھیݨ دا، کہیں دے بھرا دا، کہیں دے پتر دا جنازہ ہووے۔ اللہ گواہ ہے، وارث، جیڑھے میت دے وارث ہوندن، ولا ولا پچھاں ݙیہدن جو ساݙے غم وچ کون کون شریک تھی ہے۔ مگر عباس، اللہ گواہ ہے، نبی دی دھی دنیا توں ویرن ٹری تے حالت کیڑھی بݨی ہے۔ شبیر دی ماں دا جنازہ چایا، امت توں لک لک علی دفنایا۔ امت توں لک لک علی دفنایا۔ بابے دی رہی یاد، نہ ݙیکھے میت، میں کرے ٹری سیدہ۔ اللہ مان، اللہ مان بھائی جان، میں ہک گھڑی وی کھڑائی ڳئی، اے میں کر جا۔ اچھا، اچھا، میں نوکر ہاں۔ چلو، بانی مجلس ہے، اوندی خواہش ہے۔ او میکوں آکھیا جو محمد دی دھی دا ہک ݙکھا جیہا ویݨ پچھلے سال اساں پڑھا۔ چلو، آدھا جو پیا ہے، تہاݙا ساراں دا ماتم تے دل ہووے تاں پڑھاں چا۔ ساراں دل ہے بھائی۔ اچھا، حلقے دا ماتمی بندہ سینے تے یا نزاکت خان سر دا پرسہ ݙیو تاں میں پڑھاں چا بھائی۔ اے ہے کرسی بابا کوڑو شاہ جی۔ اے کرسی ہووے کہیں امیر پیو دی۔ بابا جی، او پیو دا اپݨا دربار لڳدا ہووے۔ انصاف نال ہتھ ٻنھ کے جواب منگداں۔ چاچا محمد خان، اے کرسی ہووے پیو دی، پیو دا دربار لڳدا ہووے۔ پیو دی نرینہ اولاد نہ ہووے، ہکا دھی ہووے۔ اگر او پیو دنیا توں ٹر ونڄے، اوہا دھی اپݨے پتراں کوں نال لا کے اپݨے پیو دے دربار اچ آوے، اڳوں ݙیکھے تاں پیو دی کرسی تے پیو دا نوکر ٻیٹھے۔ اوں نوکر دے سامݨے ہتھ ٻنھ کے آکھے، میں سچی ہاں تے کمینے تماچے مارن۔ ہائے، جیڑھا کرسی تے ٻیٹھا ہئی نا، ایں ظالم آکھے جو 4 گھنٹے محمد دی دھی اپݨی مرضی نال کھڑی رہی، اساں نہیں کھڑایا، اساں آندوں آکھیا جو بنت نبی ول ونڄ، نبوت دی وراثت نہیں ہوندی۔ او ماتمی ادارہ، انہاں کمیناں آکھے جو 4 گھنٹے آپے کھڑی رہی۔ جیندے گھر تے عباس دا علم ہے، بی بی the ویݨ پڑھدا، او بندہ کم از کم سینے تے ہتھ مار چھوڑے، ماتم کر کے پڑھا چا۔ ہے کھڑی نہیں کھڑائی ڳئی ہے، حسن حسین دی ماں، کیڑھا میں سݨاواں ݙکھ بتول دا۔ کھڑی نہیں کھڑائی ڳئی ہے، حسن حسین دی ماں، کیڑھا میں سݨاواں ݙکھ۔ میکوں بھائی دا حکم ہے۔ کھڑی نہیں کھڑائی ڳئی ہے۔ اچھا بیٹا، میں مضمون دا اگاں پھر ڳیا، لیکن بھائی دا حکم جو ہے، اللہ گواہ ہے، ماتمی روئیاں لکھیاں منگے، انہاں دعا منگ۔